وقن كان يوبلو على عنت كان يوبلو كبسام تحت يوبلو الذي يمنت كان يوبلو وجبي كان يوبلو سلفي سلف كان يوبلو زور اللواء استوعل سلام تخطاتلتنا الشانل كما يكنيكم كما تكونوا سنة كتكوننا وتر من يوتيوم أبزا فيديو زيا النريو عرستي قال كابت برتعز بالي قبر ملسي نتزلو بزعبا زخونا بقربيت هاجر أب أفريقيا زلو هاجر يكون أبكالي بزعبا هاجرو بزعبا وشتا بوليسيناتو بزعبا ناتو استراتيجي دزاربو نعي زاقد سايكونن كم قربيت ناتي ريتوك بالو خليه أب هاجرنا نهاجرنا زملكت نكت عالنت نهاجرنا نوحسنت نهاجرنا زملكت بوليتيكاو تنتناخ قبر كله جن لك معريز خوني قبر ملسك نبلينا كم زفليز بلا قبر ملسك يكون هاك علاتهم مبزحت جزية تزربا أبكون النتن أب ريالتن استمر قصص لزي كونه سو أبديان ريو كم زنتسل إن موجود قاس قال ذي كونه قال بغال تزبحال زلو زربا نبزح سب كشكا سلزخيل انتهي مالتيو نمنتهي علمي أبزنا لو من ريال سبرتعز بلا عرسي كون خفشوا جم كبك ما يكون كسامودا تاخذ مموس لزدلي جن كم زي أبسمعت أيتو أستوعلو تعلامة نمبأسن سلم زرعنا يكون فليت كاستوعيلك انتهي كايرا لجو بوليتيكا من قصقاس كاو كن مهارة خلالو كاو نقحنا كنتاتنا عدنا عبرة السبنا عندما بإنتليجنس ببلعي نخن قالك حق زنايو سلازي بليز لايك ناقبركم شير ناقبركم نزا فيديو كمو نزي channel سابورت قبرنا بالكم بنايلو مارستي قبتا خنجمرينا تعمي أقدا سارستيو سنيلكم سمعوا it's going to be very interesting let's start now حق انت ولا خصها قالوا زيك على تقراينت كتسق خليه تقراينت كتسق خلو إرتراونت ترايزوان استرف مغنياتو صوصوا إرتراونت أب إرترا تقراينت اللي من الباش هذي تقراينت كجمر كلام تايلو تقراونت كتنسق خلو إرتراونت مريت زبط ويدما أبقى متقراونت إيرتراونت تنسوايو ويزبل زلو so the opening statement ناتو جيرانو so this is already كمزة عينة ideology نزلوهم سبعة even ولا كسرها تدليها مزخون عينة سب كسرها كلها شركة تفدر كلها مجمريا من تايك مركز له أب mutual respect كل تيخان عتدك زلكا كبري اتحادة وجن كخبرك خلاله diplomatic language بالوزي مجمريا كجمبر كلوجن عابي زنطلا نحادا عابي حبرتسب نحادا هاجراونت نزلوه نعو زنطيلي زجمر زلو and that's exactly where the problem is معارت زنطلا زلو معريو اتناتو identity كزنطال مخانو زي محسابيو بفلاي دما تግራይ ابزوان حجي زلاتو كوينكا اذا عينت قانقا تقاقما اذا عينت اكايدا اذا عينت بدعسي نتهزبي كوندخون حجزو يخوني لهم يحسبيهم زيوم اليتيوم زيوم تراسبات يكونون مراد بوليتيكان مرحتنا بارتياتنا ودباتنيو كمزة عينت أرداد عنو زلو برقص أب تقراي صحابنا نغرقبوك خون غليو إذا عينت قوانقو أب تحبرة تسبتو وانتلخا بتي بهراوا كايدا ويكا بإثنيكاوي أكايدا نيتشوبيا أب منتاي درجة بسيحوا مالا نتقارو دما أب كمي عينت منقراغرو إيتي ومالو كابو تماهيركا فقرن سلامن كنقصغل حبراوي coexistence بحاجة كتنبر لتغل بحاجة كسرح لتغل بحاجة كتعبية لتغل إيرترا فتوات لوا حنت هاجريا هاجراو من الناس زلوا national identity زلوا إيرترا وندما identity كندمنتاي كقرعكم ويكا فقع كوينكم على زارسزي you have to accept it فتيهم نصهم إلكم ما إلكم إيرترا وند حاجة نفس زخالة national identity كبر زلوا من البعض نعهم كبر يسمعكم نحن جن كبر يسمعنا بالعليو السترة دي كونس معرتنا عتنا ايدنتيتي تخبروا ومعرينا كبرنا باكم نعنت زنتيلكم دما مع قانو مزنت على كمصكم مخانو مردا يدل مخنياتو كل جزء ريسبكت ان كان هبان كبري ان كان هبان سلازلو ونقاتل حج انصار ارتراونت زبله تحسسوا ويت تقمطلغا صنص حساب كوموديخا اب ارتراونس تግራዋይነት አለው اب تግራዋይነት አለው ስለዚህ እዞም ክልተ ትግራዋይነት እዚኦም ድዮም ቶም ከዕምቡ ዝደልዩ ዘለውሞ ቶም ብጣልያንን ብገለ ዓረብ ሃገራትን ዝተሰርሑ መንነታት ዘሎ ጎንጽ ድዩ ከም ማለት ድኽርዶ ህዚ ኣብ ኤርትራ حقኛ ትግራዋይነት አለዩ حقኛ ትግራዋይነት አለዩ ምናልባት እውን
ናፍቱ ንዓባይ ትግራይ ንብሎ ንሕና ዝበለፀ ዝቐረበ እውን ኣብ ኤርትራውነት ክኾን ይኽእል እዩ ምክንያቱ ብቅድመና ንዓባይ ትግራይ መስዋዕት ከፊሎም ኢሎም ኣብ ትግራይ ተማሳሊ ድጋፍ ስለ ዘይረኽቦ እምበር ሓቀኛ ትግራዋይነት ኣሎ እዩ ኣብ ኤርትራ ሕዚ ኤርትራ ዝበሃል ናይ 100 ዓመት ዘለዎ ሽም ካብ 100 ዘይዘልል ንሱ ኣንጻር ትግራዋይነት ዝብለካ ዘለኹ አንተ ክትጠቕሶ ዝመኮርካ እቲ ኤርትራ ዝበሃል ባሕሪ ነጋሽ ንብሎ ዝነበርና ንሕና ወይ ከዓ ከም ሓደ ዞባ ናይ ትግራይ ዝነበረ ዓዲ ጣልያን ምስ ሓዘቶ ብከፋፊልካ ምግዛእ ዲቫይድ ኤንድ ኮንኮር ስትራቴጂ መጀመሪያ እቲ ናቶም ፋለሲ ወይ ከዓ ጉድለት ወይ ጌጋቤ ኣሎ መሲልኩም እቲ ኤርትራ ባሕሪ ነጋሽ ክትበሃል ከላ ትግራይ ከትግራይ ዲያ ትበሃል ነይራ ማእስያ ትግራይ ክትበሃል ጀሚራ ስለምንታይ እቲ ናይ ትግራይ ነገር ጥንታዊ ዝኸውን ምክንያቱ ኣብ ጥንቲ ተተመሊስካ ፅንሄልና ክንሪአን ዲና እቲ ዝብሎ ዘሎ ዝኾነ ይኹን መሰረት ከም ዘይብሉ ግን ነቲ ትግራይ ኣዝዩ ጥንታዊ ብምግባር ነቲ ኤርትራዊ ግን እቲ ኤርትራ ናታ ሂስቶሪካል ኣመፃፅኣ ሓሊፉ ኣብቲ ናቱ ጥራይ ከፀባበቕ ምፍታኑ እዚ ኻ ነቲ ሓቢርካ ንኸይትሰርሕ ከምዚኦም ዓይነት ክኢላታት ወይ ከዓ ኤሊት ዝበሃሉ እዚኣቶም ቀዳሞት ሓደጋ ናይ ሕብረተሰብ እዮም እዚኦም ሓደጋ ናይ ሕብረተሰብ እዮም ከምዚ ዓይነት ኤሊት ኣተሓሳስባ ኣብ ትግራይ ኣሎ ኣብ ኣምሓራ ኣሎ ኣብ ኦሮሞ ኣሎ እዚ ዓይነት ናይ ኤሊት ኣተሓሳስባ ነታ ናቱ ቀቢላ ወይ ነታ ናቱ ኤትኒክ ነታ ናቱ ብሄር ጥራይ ሬፕሬዘንት ዝገብር ዝዛረብ ንኻልኦት ግን ኤክስክሉሲቭ ካልኦት ደይብሉ ናቱ ጥራይ ኢንክሉድ ነቶም ናቱ ጥራይ ኢንክሉድ ገይሩ ነቶም ካልኦት ኤክስክሉድ ዝገብር ዓይነት ፖሊሲ ንኢትዮጵያ ብፍላይ ንተጋሩ ኣብ ከመይ መንቀራቕሮ ኣብ ኢትዮጵያ ገይርዎም ኣሎ ምክንያቱ ዝሓለፈ 26 ዓመት ኢትዮጵያ ብናይ ትግራይ TPLF ወይ ህወሓት እያ ትመሓደር ነይራ ስለዚ ዓብ ፅልዋ ነይርዎም እቲ ኣይዲዮሎጂ ግን እቲ ፕሮብለም ኣብቲ ኣይዲዮሎጂ ስለ ዝነበረ ነዚ ዓይነት ኣይዲዮሎጂ ሒዞም ኣብቲ ኢትዮጵያ ዘይሰርሓሎም ሕጂ ኣብ ኤርትራ ወይም ዝፍትኑ ዘለው ኤርትራ ግን ካብ መሰረቱ ሕማቅ ትፀብቕ ጉድለት ይሃሉ ኣይሃሉ ብዘይገድስ ኣብቲ ናሽናል ኣይደንቲቲ ሰሪሖም እዮም ኤርትራ ጥራይ ግን ኣይኮኑን ዝበዝሓ ዕዉታት ሃገራት ሓደ ካብቲ ምንጪ ዓወተን ናሽናል ኣይደንቲቲ ናሽናል ኮሄሽን ወይ ከዓ ሓበራዊ ርዲት ናይ ሃገር ሓበራዊ ርዲትን ሓበራዊ ሓድነትን ክፈጥሩ እንተኽኢሎም ጥራይ ከም ሃገር ሓያል ክኾኑ ዝኽእሉ ምክንያቱ ኣብ ውሽጣ ፀገም ዘሎ ሃገር ብማንም ፀላይ ብቐሊሉ ክትሰዓር ስለ ትኽእል ተው ዘሎ ትግራይ ዝተፈለየ ስነ ልቦና ክሕዝ መንነቱ ክሒዱ ጣልያንነት ክለማመድ ዓረብ ሃገራት ከዓ ቀይሕ ባሕሪ ሰጊረን ብወራርን ብዝተፈላለየ መንገድን ናይ ዓረብ ስነ ልቦና እውን ኣብኡ ክስፋሕፋሕ ዝገበርኦ ጀብሃ እውን ናይ ባዕሉ ሮል ኣለዎ ሻዕባይ ከዓ ነቲ ናይ ጣልያን መሰረት ገይሩ ንሕናን ዕላማናን ዝብል ኢሳያስ ዝፀሓፎ ናይ መጀመርያ ፅሑፍ ኣሎ ናብ ህግደፍ ክምርሖ ከለዉ እቲ ንሕናን ዕላማናን ምስ ትግራዋይነት ክከሓሓድን ክረሓቕን እዩ ትንታንኦም መሰረት ዘይብሉ ጀስቲፊኬሽን ዘይብሉ ትንታነ እዩ ሕዚ ኤርትራዊ ንዝብሎ ዘለኹ ኣነ እንተው ዘሎ ትግራዋይነት ዘይኮነ ነቲ ሻዕብያ ክፈጥሮ ዝላሕዝቡ ዘሎ ነቲ ጣልያን ሰረት ክተቐምጠሉ ዝፈተነት ነቲ ሓደ ሓደ ግዜ ብፖለቲካል እስላም ዓረቢዝም ክጥቀስ ዝምኩር ትግራዋይነት ገዲፉ ዓረብነት ዝናፍቆ ትግራዋይነት ገዲፉ ጣልያንነት ዝናፍቆ ትክክለኛ ትግራዋይነት መንነት ገዲፉ ናይ ኢሳያስ ፅውፅዋይ መሰረት ክገብር ዝፍትን እየ ዝለካ ኣለኹ እዚ ፈሽሉ እዩ ስለዚ ትግራዋይነት ዝበሃል ከዓ ክደምቕ ከሎ ናይ ትግራይ ብሄርተኝነት ሱር ክሰድድ ከሎ ትንሳኤ ዓባይ ትግራይ ክብገስ ከሎ ንኤርትራ መቃኒኡ ቀርን ኣፍሪካ ከም ብሓድሽ ሪስትራክቸር ሪኮንፊገር ዝገብር እዩ ከም ብሓድሽ እቲ ናይ ትግራይ ስልጣነ ኤርትራውያን እውን ኣለዎ እዮም ኤርትራዊ ካብ ኣክሱም ስልጣነ ክትነፅሎ ኣይትኽእልን ኤርትራውን ትግራዋይን ናይ ሓንቲ ዘለላ ፀጉሪ ማለት እዩ ክትፍንጭል ኣይትኽእልን እቲ ሓንቲ ዘለላ ፀጉሪ ከምኡ ማለት እዩ ነቲ ህዚ ቆቢዕ ዝገብረሉ ዘሎ ኢሳያስ ወይ ከዓ ብቅድሚኡ ንጣልያን ዘቐምጥዎ ኣይኮነን ኤርትራውነት ከዓ ባርነት ኣይቕበልን እቲ ትግራዋይነት ዝለካ ኣለኹ ኤርትራ ጣልያን ዝቐመጦ ናይ ባርነት ኣረቑት ኢሳያስ እውን ከጠናኽሮ ዝምክር ዘሎ ባዕሉ ኢሳያስ እውን ናይ ኢንፌሪዮሪቲ ኮምፕሌክስ ዘለዎ እዩ ባዕሉ ኢሳያስ ኣብ ኣስመራ ክዓቢ ከሎ ይጓነ ነይሩ ማለት እዩ ዛትስ ዋይ ንኤርትራውያን እውን ዘጥፍኦም ዘሎ ንትግራዋይነት እውን ዝጎድእ ዘሎ እዚ እንተይተሳኽዐ
تتجرؤينت ناتسأ نافنكله نتونا زحاسو حدش هاجرهم صوت يفشلوا له مش إثيوبيا ونتكعة إثيوبيا تجرؤين ده إمرجنا قولت إن معبلة الحركيدا توم نو هاجرنت اللي أتمر حزر الله تجرؤي إلى إلاس نو هاجرنت مخداي ترفان كبرتنا إثيوبيا حزة أخذ كيد تاريخ حزة أخذ كيد سلطان حزة أخذ كيد إثيوبيا ترايزوان أخذ ترف سلزم كبرتها زي أتوم كإثيوبيا تدولهم يا تاريخنا تدوليا سلطاننا تدوليا كله تدوليا إزاي إثيوبيا نت نخسخة تجرؤينت كوك علو تجرؤينت إمرجنا قولت حركيدو إثيوبيا ونزبهل ترايزوان أخطرف صوت وايخون I don't know أبكمي عينة أكاديمي تماهير سبز أنا كرد أنا يكلني مغنياته كل تزبله بعلي يفرسه يجمره بعلي يفرسه مجمريا دقاقي معنا زبلا أبزي نزي زرباناتهم كسمع كل غيره ونبزحات emotionally charge خمس قبرك مغنياته زحلف ثلاث عمد دك يسمني رم حجيهم متيوم ماسي متيز ideologies زرباز ماسي متيوم تلتشين عصر شو تاني earlier متيو سلامنتاي the power of Ethiopia بحيث كاز نبركا سلطان تشكونا زنبركا خال بهيرات تنسخا زركا ideology نسخا زبقس كايو أجابنا ديمقراطية بهير سمركوسي تانات كساعات أخيلا كالوس لزحزوت سلطان نساتهم كجزء خلوا سئل من جزء كان يرم نسخة تجزيها سئل كأخذ تجزء كال عينة ideology فتيركا أكن داب إثيوبيا كسر حلقة سلزي كاله أب إثيوبيا كتعوس سلزي كالكا نابير تراجس كاخته معدو زك أدم كابتس أنا حدا تتجمروا ونيركم كابتس إثيوبيان إرفرانات حافظ خنا لو تتجمروا ونيركم تجراي كم هاجر كتكون مخالة نيرة the problem بدنا تزرر بيز نزلوا this has nothing to do with general حزب تجراي نزلنا تو ideology كل جزء feedback كنهب كلنا حدا نتحاسبه كنهب كنكلالنا كالاي نتنس الزاربو زلون بر الزاربو زلو حزب تجراي ما راح يقبرون ويكانوا ما راح يملوا حزب تجراي كسب زي كونه حزب تجراي كلها كلني سنتاي يدل لسه تجراي is so important تا تجراي تبحال جن even independent الناس أنا خد كون ندحر خوينا بتزلوات أجان أمامت عن بقعت هجر خوينا سلدي تسمع كابكال هجرات كابكال بوتاتات أجاتاتن جزءاتاتن كوسخ يزدل زلوا سلزي in general تا interview أبتك على كعوة خلوص تجبرت يعني رجع it's a feeling نايتي reality right now إذا عينة ideology سبق عيسى جمن ideology عليو التناي تجراي ناس نتجلس بلوز اللوجن I don't think أبزيا وانزيا زكال كوينو مغنياتو زكال مثلاً مغنياتو زجبر زنبرك ألسي بسلاماوي من قدي بريتوريا وعلى غيرهم اتقام نخوردون أكلنا إثيوبيا خوينم إنتجريت نغبرون فسمعمي عميم زي فانتازيت راي كونز خلاب زوانزي أبزي مز عمتات تجبر جاي جبر أنا كم جورج كريا خلوا تجراي دليت تجبر مثلا الله حزب تجراي كسابز دليو دليتهم كجبري خليا أنا يسبورت حزبي أوشت نزله جن أبحل مخين كايكون كانت تجبروا إيرتراز بهالهاجر اسكت خالص يترفكم خالص يترفتحن 100 عمد غير له 100 عمد مالت اليان أبز حلف 100 عمد اليان كوينو جرمن أبز حلف 100 عمد عبيلي جرمن كوين إذا لو من جرمن زلوا كان مخلت كان حمشة 100 عمد السيكون نيرو جرمن ما بزحت نهجرات أوروبا أبز حلفات أمريكا تبهالون كل 200 جلن عمتي زلوا سلازي مبزحت هجرات زحج زلوا كارتا أبز حلفة 100 عمتي رخيبو تدخاني زبس هجرات أفريقيا كومون آسيا دما اتزلون حج كارتا 6 عمت 7 عمتي غير زلوا تدخاني لا اتزلون أبنت هندم باكستان كما يجرن تفلالين أبز حلفة جزءاتنا يعني عند إنجليزي سلازي كابو سريلانكا زوجتلو كابو بنغلاديش زوجتلو بنغلاديش كاب باكستان استفليتلو سودان دبوب سودان كاب سودان استفليتلو يصير حجي زقاطم زلو نغراتيو سلازي اتسخات تقمطو زلخا صنصوايناي تاريخ حليفي يغزيو هاجرات موف غيرنن فتيندين كيف توادين بفنጫدين دسيل وندي اتغزاتاو حقي قصيليو نيرترا غداي طليان جميرو انجليز قصيلو فدريشن ኢትዮጵያ خونت كارتاي قيرتون او خلا فدريشن جراتا درغ خوينو تقاليس تزبي كل تسخا النصاصيلكا ديفايد اند رول تبحال تمرت تقدم قدمي 200 عامت تقوملو زنبرو موديل تتقيمكا اوشت ايرتران حدا قريب كان حدا رحيقكا نتو تفتو نخبر كانت خالنا غوانخا حدا بوليتيكا خسرحت تغيل اكندنا بيرترا تفتنو مجمريا
أتزل خايا إثيوبيا أنت عينة وصي تامتيو of course أنت قد سألنا عبرت السبع يكون أنت interest الزربازي مغنياتو عينها كفيت كان تاريخها إذا عينة ideology it doesn't work أبي إرترا مزيك كسر حلت غيره كان تاي يجبر بجاكات ناي تغرنيا كفالنا تمالت وسيدو إتكالي community عوزلو even الزربا زلوا استقرأي قبل كل نماني تقرأي زوكل محجي سنهيلنا عن رينا تقرأي زبها نمان كم زوكل ونتصور يكونن نتوم تزارب تقرنيا تراي جزوكل تقرأي سوزبلا زلو ويس كنا ما يكون كالود بهيرات أبوش تقرأي زلو أب تقرأي زبها لي هاتويم بخوم definition تخوينا بيرترا زلو كالود بهيرات كي أب تقرأي هاتويم بخوم أنت خيط كاتم مع حرتك أخذ زلو خسلم تاوزي هاتو أتوم أبتك أخذ زلو روما خسلم تاوزي هاتو وراد انتاي تفللين تقرأي أب مريت أب تجيوغرافي كالك أمام تاني تقرأي زلو ديم تجارز خونو ويس تقرنيا تزارب أب كالو زلو ونيم سلازي التنسو زمتو زلو ايديولوجي بعلو زفرسيو أنا تناتو زربا قديسنا يكون كنز من لزلخو التزربا ناتو جن ناب حبرة سبنا يمت سلزلو نت حبرة سبنا عدنا دما سلوا كل وسلزغل كندي سبا دما بوليتيكانيا تاتينا بحالتي نحبرة سبنا نزا ايديولوجيزي حيزوم ميم زمتو زلو زحلفك تسلس عمد دما تقالو تسيلوهم أميدا وتيوب نحنا خمزينا يبلو نيرم أبزيا وان زيان تايبلو نزا حساب زك هادمولي فتنلو مسوحاتن مسجلن كم تزدلي عليهم يسرحوا كم زنبرو جنب بنيو زخونة يكون بوتاون سلا زي نبرم التكونات مستغيرة إكزيت وسيدهم حجي نت بوليتيكا نتدم بتعامز بهال أبون الله سكوني في التنلو نزق داي زجنا ينز أروان قدي فمديم ستيل أكلنا تديم انتهي تا إيديولوجي ناتهم أبير تران تايمز زلو إزياتهم نفسه كفسب أب تدلي فتح زلها بفلاي بنتصور كتنتصور لك مس إثيوبيا زلنا شركنا أمنتاج تمركز يكون نتلو لاوي جزءاتنا يرترا نت تاريخنا يرترا نت يرترا ونت أملكت حتى زوتن دحر خوينو أنا بمسرتي اللي هنا بتقال سبالة تسخا قال سدي فتح ديو جن أفريدي تبلا زلغا I'm not part of it أنا قال سك جبر كله وي دلائل فتك هون كله إيرترا تاريخه وجزاتا التي ماب ناتا تايدنتي ناتا everything history ناتا reserve الزخاني تاريخا كل نجارنا إيرترا أي راح حدش هاجر خسر راح يكون التي ني ديمقراطية فتحك قال سقبل كله خانة ني حدش هاجرنا مسرح يكون قالوا دقن أكلات الله بتدم بفتح زبالة زك ساب زين ترد ما بفتشم كعوات هاي كانت تدم بفتحي بفتشم يزب لكم زلوا why because نسبة إيرترا نفرقوا متاعي عدلون وحسنتين أب ملكة حتى إتيخا سوزب لو زلوا أسلاماون عرباون قال ملنا بلنا تخالا أقوانيو نقالك كفالك وسوز في التنزلوا إز ideologies أب إيرترا نوحش تصرح ليو it will not work تقالسنا إز بإيرترا استعوت دما نزع عين السنة حسب سلا سجرت رايو سلازي التزبلو زلو دحن نايزي نشتي ما خنسمع كاوز قدت كالكم أعلى غيركم تراي كي تحمو انت غيركم بليز control your emotions تعدونا يغطلنا عدقين سلازي كلتيهم أكلات الساني زلو زحاورو زلو تقرأينات متسام زيامرة كلتيهم ترايزوانا مسلس ترفيو إرتراون هاقريتهونم إتيبقاون تاريخ زي ولا عدقينا بسرونا يوصل عبد الله ونحطهم لك زاتي سلازة تقرأي so fundamentally important in الزغل تاجر إذا خاص superiority complex بحال I think كاب inferiority استبقسه superiority كم زي نفس متحت انت لك نفس خالع على حالات كجبرة هاتفتن أب illusion مالت بحلمي سلازي no إثيوبيا أكلنا بزحات هجراتيا تقرأي is just part of the others histories النسخانات كبيهر كتسبابغ الكجوبات جبرة لغاية في جوتو أمحارة they will say the same أورومو even more كارود بهراد ما the same this is the same زقونا حبرتسب نناتو تاريخ كتسبابغ يزفتن بهم بمقطع الجن حبرتسب يتهندسني هجرة يتهندسني بحدد ما كتنبر يتخليها even ولا بأفريقيا درجة حسيت لها نفسه كف I am the best أنا تورجينال أنا قال قبل تغينه مسكال أفريقيا انكسر هاي كلني مسكال أوروبا انكسر هاي كلني زي أيديولوجيزي كي تبقى زموتيو زخونا عين تربح دما كم تساي كلني مغنياتو تقراي كم سمون تقوينا عصميرا حزت هزنورت أوزو توليدا كم تساتمون بعلم زمسكرو متراو نوزيو كم سلازنورت بعلم سلازمسكرو هاجر كوينا ناي وصل دلون يبلان زي حدا كالي ناي حالتا تسلال زلع ايو ابي نطوي سو تعال ابكالك ناتو غزي خي وسدلنا نابزي خنكيدنا حج تات ورتيم زي مريتهم يحزم زلو مسحيلتا تمحرا تدراجيهم وتدراو تعريا كالوت انقساسات زغولو كم عدم كم ناتهم غيرهم يدعتاو نسكم دليتهم زحم زغولو كونتات الله من ابزيا نيشتي ابزيا لنكنه اب سوشيال ميديا ونزرا اخوان اسمع يا من ابزيا خنكتلنا شو
هزب تقرأي إثيوبيا ناي تجارخ جبرة أي خلن عقمة يبلو التوي لكي 10 مليون زي ما اللي هزي 100 لعلي 100 مليون زلا إثيوبيا مبزوح زي قعدو نجار زلنا ناي تجار هاجر خن جبرة أي خلن أنا زردني إرتراجن ناي تجار هاجر تكون تخلي طيب لو كمالو بلان اي افت بلان اي مجمريا ان اثيوبيا ناي تግራይ ክንገብራ ኣይንኽእልን ዝብል ዘሎ 16 ዓመት ተፈቲኑ እዩ it didn't work the same ናይ ኤርትራ እውን ተፈቲኑ እዩ 1998 ጽኑ ፕሮፌሰር አስመሮም ጽንህ ኢሉ ነገርና ተፈቲኑ እዩ እሱ እውን ኣይኮነን ኩሉ ነገር ምስ ኩሉ ኣጽዋርካ ሓደ ኮሜንት ጽሒፍ ነይሩ ምስ ኩሉ ታንክኻን ባንክኻን ከለኻ ከማን ኤርትራ ሓደ ክትገብራ ዘይካልካ ሎሚ ኣብ ከምዚ ኩነታት ኮይንካ ብፍላይ ድማ ኣብዚ እዋን እዚ ትግራይ ሰራዊታውን ዕጥቂ ውሪዱላ ኣብ ዘሎ ከምዚ ዓይነት አይዲዮሎጂ ብኸመይ መንገዲ ነቲ ህዝቢ ከገልግሎ ዝኽእል እንታይ ዓይነት ጉርብትና ንምህናፅ ከም ዝግበር እዚ ሕጂ ዶክተር ፒኤችዲ እዩ እዚኣቶም ክሓስብሉ ይግባእ ነቲ ሕብረተሰብ ከመይ ገይሩ ብሰላማዊ መንገዲ ምስ ካልእ ዲፕሎማስያዊ ዝምድና ክፈጥር ይኽእል ኣይኮነን ካልእ ሃገር ብውግን ብጠያይትን ዘይገበርካዮ ኣብ ዕርዲ ኣብ ኩነታት ናይ ውግኣት ኢኻ ዘይሰዓርካዮም ዘይፈፀምካዮን ሕጂ ብዘረባስ ንመን እዩ ክእምን ቅድሚ እቲ ውግእ እውን ተጀሚሩ ዝነበረ ኣይሰርሐን ስለዚ ነፍስኩም ይኹም ዝያዳ ትጎዱ ዘለኹም ንምባል እየ ንቐፅል እሞ ናብታ ነወይቲ ክንሓልፍ ኢና ቁርብ ኣብኣ ሞር ነዚ ሕጂ ዝምልከት ክንሰምዕ ስለ ዝኾና ሓደ ዓቕሚ ስኢኖ እኒኦት ሓወይ ተጋሩ እኒኦ ዓቕሚ ዝሰኣኑ ካልኣይ ዓቕሚ ስኢና ኣለኹ ኣነ እዚ ሓደ ህዝቢ ዘይ ክልተ ሃገር ተኸፊሉ ዓቕሚ ክስእ እንተገይሩ ዓቕሚ ሃልይዎ ግን ናይ ባዕሉ ሃገር ናይ ቦታት ባሕሪ እውን ክውንን ይኽእል እዚ ድማ ናይ ኢትዮጵያ መንግስቲ ድማ ዝብሎ ነገር የለን ዝኾነ እዋን ጥራሕ መጠንቀቕታ ዝመስል መልእኽቲ ዘመሓላለፈሉ ነይሩ ስለዚ እንታይ ይብል ሓደ ፖለቲካ ተንተንቲ ናይ ፖለቲካ ኣሰላልፋ ኣብ ዝውዕል እዚ ናይ ኣሜሪካ ኢዳታውነት ክንደይ ናይ ከም ዝነበረ ንሓይ ንብረካ ንዕኡ ስዒቡ ድማ ኣንጻርና እዩ ኢሉ ዝብገስ ስርዓት ይግደፍ ድማ ምስተ ናይ ኣንጻር ኣሜሪካ ዝኾነ ምስ ራሽያ ቻይና ዝገብሮ ዕለት ተደጋጋሚ ነገራት ኣለው ኢሉ እውን ኣብዚ እውን ዝገብሮ ኢዳታውነት ኣለው ስለዚ ኢትዮጵያን ኤርትራን ናብ ኩናት ክኣትዋሉ ዝኽእል ዓድል ሰፊሕ ኢሎም ዝብቅሱ ኣካላት ኣለው ኣብዚ መንጎ እዚ ትግራይ እያ ተታሕት እያ ትጉዳእ ከመይ እያ ካብዚ ክትሳተፍ እቲ ዝመፅእ ዘሎ ክያሩ እንታይ ዝመስል ግምዳምካ ከም ሳልሳይ ወያነ ክኾን ይኽእል እዩ ከም ሃያሉ ማለት ገና እንዲሁ ልካዚ እዚ ኮይኑ ልካ ትድምድም ዓይነት ለውጥታት የለን ተዓብይ ስእሊ እንታይ እዩ ያው ናይ ምዕራብን ናይ ምዕራብን ዓለም ያው ቀልሲ ዘሎ ኣሜሪካ ትውሳት መርሖ ዓለም በትሳት መርሖ መንገዲ ክቕፅል እያ ትደሊ ነዚ ከዓ ክፃውኡ ነዚ ፈተና ክኾኑ ዝኽእሉ ሓይልታት ኣሎ ብፍላይ ራሽያ እኳ ዳርጋ ተወቂዓ እያ ኢለ ዝኣምና በቲ ዩክሬን ዘሎ ኩናት ዳርጋ ተፀሚዶም እዮም ዘለዉ ብዙሕ ንኣሜሪካ ፈተና ዓብይ ፈተና ኮይኖም ዝቕፅሉ እድል ንእሽቶ ኢለ ዝኣምን ናይ ቻይና ምምፃእ ናብዙ ከባቢ ብፍላይ ናብ ምብራቕ ኣፍሪካ ግን ያው ንኣሜሪካ ከም ሓደ ፈተና ገይሮም ወሲዶም ኣሎ እዚ ማለት ሩስያ እውን ኣይትመፅን ማለት ኣይኮን ናይ ሩስያ ፅልዋ ካብቲ ናይ ቻይና ማዕበይ ይኸውን ናይ ቻይና ማዕበይ ዝኸይድ ብዝብል ያው እቲ ናይ ኢትዮጵያ ስርዓት ገና ይወሰነ ምስመን ከም ዝኸውን ዝወሰነ ኢለ ኣምና ሓቂ እዩ ኣብ ፕሪቶርያ ያው ክልቲኦም ሓይልታት ከይደለይዎ ናብ ፊርማ መፅኦም እዮም ولا تعودي إنه كنا سرعة إثيوبيا زي تحجوسو ناتو محظوظ كنا اللوية نمزور كيو مو العوتي أخونا من نمزارو حالتات اللوية تقدر ياخذ عليه فعينا نيرنا يلو حسو حالتات اللوية تلازي تشاينا روسيان إثيوبيا نتاو يا تقدر في دل أمريكا خا إثيوبيا نبرة علامة ينحزوا إثيوبيا تحاولنا تخلصوا حدش كنا تاخذ الريال يحس أمريكا وين قدنا هذه كونتينمنت بوليسي نيرو زناي ጽቡቕ ዝኾነ ተዕዝብቲ ትዛረበ ዘሎ ግን ቻይናን ሩስያን ኤርትራ ናብ ኢትዮጵያ ክትእትዎ ትኽእል ሓደ ግዜ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ክንድምንታይ ክብሪ እዮም ዝብዎ ካብቲ ዝነበረ ኩነታት ክኸውን ዝኽእል ግን ኢን ጀነራል ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ እዚኣ ቪድዮ እዚኣ ወርሕን ገለን ገይራ ኣላ ግን ኦልሬዲ ኢትዮጵያ ኣካል ናይ ብሪክስ ኮይና ኣላ ስለዚ ኤርትራ ኢትይዎ ዘይኮነ ኤርትራ ኣካል ናይ ብሪክስ ኣይኮነትን ኢትዮጵያ ግን ኣካል ናይ ብሪክስ ከመን እዮም ራሽያ ቻይና هندي ساوث افريكا كوم برازيل سلازي اثيوبيا اوريدي اكل ناي بريكس كوينا لا تحتو امريكا انتاي بوتا اكوني تزربا سلازي اكل ناي بريكس اثيوبيا كوينا لا تشاينا اب قرن افريكا ابرب حلوا راشيا اب ماكل افريكا رب حلوا بزوانزي نقرن افريكا دما بوتا سلازي نبرا بوتا تدللا اب سودان قداي ناي سودان باغنر جروب كاتو سلازي جمره سودان دما لاست مستي راشيا وعن سلازي جبرو نخاتو اب سواكن زجمره يزبحال سلازي اتونكو خول بوتا وحس بوتا كربوز خول ابي ارتراي سودما
ኤርትራን ራሽያ ናብ ዝሓለፈ እንታይ ዓይነት ዝምድና ገይረን ካልእ ግዜ እውን ኣብቲ ናይ ኣፍሪካ ራሽያ ሰሚት እውን ሪናዮ ነርና እቲ ኩነታት ስለዚ ራሽያ ሞር ላይክሊ ናብ ኤርትራ ክኣትዉ ዝኽእሉ ኮይኑ ይስማዕ ስለዚ እቲ ጂኦፖለቲካ ምንቅስቃስ ፅቡቅ እንዲ ዝገልፆ ዘሎ እዚ ግን ተግባራውነቱ እውን ንሪኦ ኣለና ኤርትራ ምስ ቻይና ምስ ራሽያ እንትገብረላ ቻይና ትኽተሎ ፖሊሲ ድማ ኣብዚ ምርዳእ የድሊ ቻይና ኣብ ኢራንን ስዑድያን ዝነበረ ኮንፍሊክት ፈጢራ ንክልትየን ኣብ ብሪክስ እትያተን ኣብ ቀርኒ ኣፍሪካ ትኽተሎ ዘላ እንተሪእና ድማ እቲ ቀይሕ ባሕሪ ብንየው ሸነኽ ውሑስ ገይራቶላ ነቲ ፐርሽያን ጋልፍ ብንየው ሸነኽ ንኢማራትን ንኢራንን ብምእታው ውሑስ ገይራቶላ ስለዚ ኣካላይ ብሪክስ ስለ ዝኾነ ቻይና ድማ እታ ቀዳማይ ዝለዓለ ነዳዲ ትገዝእ ሃገር እያ the biggest importer ናይ ነዳዲ እያ ስለዚ እተን ነዳዲ ዝሸጣ ምስ ቻይና ቀዳማይ ሽርክነት ዘገድሰን ሳውዲ አረቢያ ኢማራት ኢራን ሰለስቲአን ብቀይሕ ባሕሪ ብንየው ግምጣሉ ድማ ፐርሽያን ጋልፍ ዘለዋ ሰለስተ ሃገራት እያ ናብ ቀርኒ ኣፍሪካ ናብ ወገን ኣፍሪካ መፅያኸ ነታ ስትራቴጂክ ሃገር ኢትዮጵያ ናብ ብሪክስ እትያታ ንሰሜን ከይዳ ኣብ ስዊስ ካናል ንግብፂ ናብ ብሪክስ እትያታ ኣላ you see ኤርትራ ናብ ብሪክስ መታውን ዘይመታውን ኣይገድሶምን እዩ ኦልሬዲ ቻይናን ኣሜሪካ ቻይናን ራሽያን ምስ ኤርትራ ፅቡቅ ዝምድና ፈጢሮም ኣለው ስለዚ እቲ ፅልዋ ናይ ኣሜሪካ ቨሪ ክሪቲካል ይከውን ሕጂ ብዚኣ ንሽተይ ኣገዳሲ ይዘረባላቶ ንስማዓዮ ቨሪ ቨሪ ኢምፖርታንት ማለት እቲ ጂኦፖለቲካዊ ጌም ኢዝ ቨሪ ቨሪ ኢንትረስቲንግ እዩ ዘሎ ኣዝዩ ኣገዳስን ኩሉ ሰብ ብፅንፅን ታከታተሎ ዘለዎ ኩነታት ኢና ዘለና and I think ኢሳያስ ኣብቲ ቦታት ዝፃወቶ ዘሎ ጂኦፖለቲካዊ ዝምድናታት ኣብ ቅድሚ ሕጂ እንተዘይተዓዊቱ ብጂኦፖለቲካዊ ኣብዚ እዋን እዚ ዝለዓለ ፖይንት ስኮር ገይሩሎ ክንብል ንኽእል ኢና ስርዓት ነቲ ከባቢ ከይርብሽ ምቁፅፃር በቶም ስርዓት ናይ ስርዓት ለውጢ ወይ ሪጅም ቼንጅ ክገብሩ ድሌት የነበሮም ምክንያቱ እቲ ከባቢ እንተተረብሹ እቲ ቀይሕ ባሕሪ ተኸላሊ ክርበሽ እዩ ኢሎም ሕዚ ከዓ ናይ ስዑድ ዓረብን ናይ ኢራን ናብ ምሕዝነት ምምፃእ ያው ንኣሜሪካ ሓደጋ እዩ ስለዚ ሪዘርቭ ዘለዎ መፍቲ ቀይሕ ባሕሪ ቀጠና ከም ኣማራፂ ዝወስድዎ እቲ ናይ ኤርትራ ባሕሪ ክቆፃፀሩ ቀይሕ ባሕሪ ተኸታሊ ክቆፃፀሩ ክሳብ ግብፂ እኳ ንያ ንምቁፃር ስለዚ እቲ ኩነታት ሕዚ ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ ተኣፋፍና ኾነ ይኸይድ ኣሎ ስለዚ ኣሜሪካ ዳርጋ ናብ ስርዓት ምልዋጥ ዝብል ፖሊሲ ተቐይርዎ ይመስለኒ ናይ መጀመርያ ቅድም ኢሉ ኣብ ኤርትራ ዝነበረ ናይ ኣሜሪካ ቆንስላ ንስርዓት ህግደፍ ሒዝናዮ ዘለና ተሓዛጊጋ ኮንቴይንመንት ፖሊሲ ሓደገኛ እዩ ስለዚ ላብ ኮንፍሮንታል ናብ ምጉናፅ ናብ ስርዓት ለውጢ ኢና ክንቅይሮ ዘለና ኢሉ ፅሒፉ ነይሩ ኣንት ምክራ ሓሳብ እሱ ዝወሰዱ ይመስለኒ ንመጀመርያ ግዜ እውን እቲ ናይ ኣሜሪካ ኣብ ምዕራብ ኣፍሪካ ተወካሊ ማይክ ሃመር ምስ ናይ ኤርትራ ሓይታት ተረኣዩ ንመጀመርያ ግዜ ናይ ኤርትራ ተቃወምቲ ብኣሜሪካ ደረጃ ንመጀመርያ ግዜ እዮም ዝረኣዩ ዘሎ ያው ሱዳን እውን ከም ትፈልጥዮ ናይ ሩስያ ናይ ኣሜሪካ ራሕታት ኣለዎ እዮም ሓይታት ያው እቶም ኣሜሪካ ክቆጣጠርዎ እዮም ተባሂሉ ይብል ነይሩ ምናልባት ፅቡቅ ዘይሰማዕኩማ ከይትህሉ this is very very important ኣብቲ ኩነታት ፅቡቅ ጌርና ክንርዳእ እንታይ ይብላ ኣሎ ኣሜሪካ እቲ ቆንስላ ናይ ኣሜሪካ ብኤርትራ ዝነበረ ወይ ከዓ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪካ ንኤርትራ ዝሓለፈ 20 ዓመት ኣብ ኢትዮጵያ ምስ ኢትዮጵያ ፅቡቅ ሽርክነት ከለዎ ፖሊሲ ናቱ እንታይ ነይሩ ይብላ ኣሎ ንኤርትራ ኮንቴይን ምግባር ኮንቴይን ማለት ኤርትራ ኣብ ክቢ ከም ትነብር ዝኾነ ፅልዋ ንደገ ከም ዘይህልዋ ኣብ ከበባ ክትነብር ከም ዘለዋ ምክንያቱ ናይ ኤርትራ ለውጢ ኣይደለየን ነቲ መንግስታዊ ዘለዎን ክቕይሮ ኣይደልን እዩ ነይሩ እንታይ ግን ደሊ ነይሩ ከየስፋሕፍሕ ናብ ዝኾነ ከይከይድ ከቢብካ ክትሕዞ ኣለካ እዩ ነይሩ ኣብ ዝሓለፈ እዋን ግን ኣብዚ እዋን እዚ ግን ነዚ ፖሊሲ ዝቀይርዎ ኣሎ ንሱ ድማ ነታ ብኤርትራ ዘሎ ስርዓት ክንቅይሮ ኣለና ዝብል መደምደምታ ፅሒፉ ነይሩ እቲ ቆንስላ ናይ ኣሜሪካ ብኤርትራ ዝነበረ ይብላ ኣሎ ስለዚ ብመሰረቱ ድማ እቲ ወኪል ናቶም ማይክ ሃመርስ ይብላ ኣሎ ንሱ ምስቶም ተቃወምቲ ዝበሃሉ ናይ ኤርትራ ብቀጥታ ክራኸብን ዝምድና ክፈጥርን ዝተራየ ይብላ ኣሎ I didn't know this but that's a very good insightful information እዩ so ኣብዚ እዋን እዚ ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ረጂም ንምቕያር ናብኡ ገፃ ዝሰገረት ትመስል ኣሜሪካ ይብላ ኣሎ ስለምንታይ ከምቲ ንብሎ ፀናሕና እቲ ጂኦፖለቲካዊ ምንቅስቃስ ናይቲ ዞባ ንኣሜሪካ ውሕስነት ስለዘይባ ብንየው በቲ ወገን ንየው ምብራቅ ስዑድያ ኢማራት ኢራን ሰለስቲአን ስዑድያን ኢማራትን ተን ዝዓበየ ሽርክነት ምስ ኣሜሪካ ዝነበረን እየን ናብ ብሪክስ ኣትየን ዘለዋ ስለዚ ኣብኡ ከሲሩ ኣሎ ነቲ ናይ ቀይሕ ባሕሪ መስመር ብነጀው ድማ ግብፂ ዋላ እኳ ምስ ኣሜሪካ ሽርክነት ኣለዋ ናብ ብሪክስ ኣትያ ኣላ በዚ ድማ ኢትዮጵያ ናብ ብሪክስ ኣትያ ኣላ ስለዚ ኣብ መስመር ቀይሕ ባሕሪ ዘለዎ ረብሓ ኣብ ሱዳን ዘለዎ ገና ውሑስ ኣይኮነን እቲ መንግስቲ ብክፋል ምስ ራሽያ ተሰማሚዑ ስለ ዝነበረ ስለዚ ናይ ኤርትራ ቦታ መን ይከኣቱ ኣብኡ ኦፍኮርስ ኣብ ጅቡቲ ቤዝ ኣለዎም ግን that's not enough ንኣሜሪካ ዝኣክል ማለት እዩ ስለዚ እቲ ናይ ኤርትራ ጂኦፖለቲካዊ ምንቅስቃስ ናበይ ክኸውን እቲ ናይ ኣሜሪካ ስርዓት ድማ ነቲ ኩነታት ናብ ኤርትራ ንዘሎ ብጎንፂ ክኣልዮ ከም ዘሉ ዘሎ ተራ ናይ ትግራይ ድማ እንታይ ክኸውን እዩ ሕጂ ክዛረብ ያው ኤክስፔክት ዝገብር ናይ ሱዳን ጉዳይ
ስለዚህ ናይ ፖሊሲ ለውጥ ኣሎ ማለት ሓደ ሓይሊ ምስና መንገዶም ክትቀይሮ ትኽእል ኢኻ ብሓይሎም ክትቀይሮ ትኽእል ኢኻ ማለት እዩ ብሓይሎም ክትቀይሮ ኦር ኢትዮጵያስ ናይ ኤርትራ ክትወርእ እያ ክትበሃል ናይ ስርዓት ኢትዮጵያን ናይ ስርዓት ኤርትራን ርክብ ኣብቲ ደረጃ እሱ ገና ይበፅሕ ናይ ኩናት ኣይከደን ቅሬታታት ክህሉ ይኽእሉ እዮም እምበር ኩናት የምፅእ እዩ ብዝብል መንገዲ ዝወፅሐሉ ደረጃ የለን ክሳብ ሕዚ ዘሎ ኩነታት ኣይመፅን ማለት ግን ኣይኮነን ሓደ ናይ ምዕራባውያን ረብሓ ባዕሉ ኣሎ እቲ ናይ ኢትዮጵያ ስርዓት እውን ተገማቲ ይኮን እዚ ኣይገብርን ትብሎ ሓይሊ ይኮን ዘይተገማቲ እዩ ካብቲ እውን ፖለቲካዊ ትንታነ ተሓሳስባ ዝወፅእ ሓይሊ ኣይገብርን ኣይበሃል ብወገን ትግራይ እንታይ ክንገብር ዘለና ዝበሃል ያው ንሕና ሕዝቢ ትግራይ ናይ ኩናት ቀጠና ክትኸውን ኣይንደልን ሓቂ እዩ ስርዓት ኤርትራ ኣብ ትግራይ ናይ ትግራይ ጀኖሳይድ ናይ ባዕሉ ገዚፍ ተፃዊቱ እዩ ገበን ፈፂሙ ኣብ ትግራይ ፍትሒና ንደለካ ኤርትራ ደጊናንስ ኤርትራን ክንዋጋእ ናይ ትግራይ ደባት ብምሉኡ ታንክን ቢኤምን ጀት እናተመላለሰሉ ክውዕላ ኣይንደልን ኣኽለና ኩናት ዋና ኣኪቡ ዘምፅኦም ትረፍ ናይ ኤርትራ ቆላ ኣምሓራ ካብኣቱ ዕድል ዝሃበት ስርዓት ኢትዮጵያ ኣኻ ሂዋት ኢትዮጵያ ብዝኣኮቶ ሓይልታት እዩ ትግራይ ዝኩሉ መከራ በፂሕዋ ዘሎ ስለዚ ምስ ኤርትራ ኩናት ዝበሃል ይኣክል ምስ ኢትዮጵያ ኩናት ይኣክል ኢልካ ኤርትራ ይኣክል ማለት ዘይምስል ሓደ ኤርትራ ካሊእ ሃገር ናይ ኤርትራ ጉዳይ ናይ ስርዓት ኢትዮጵያ ጉዳይ ተጋሩ ረብሓ እንተሃሊና ኣብ ኤርትራ ኮፍ ኢልና ተዛቲና እንታይ ክንገብር ኢልና ክንዘራረብ ንኽእል ኢና ዓለም ለኻዊ ዶብ ግን ኣብ ውዕሊ ፕሪቶሪያ ከም ተቐመጠ ናይ ስርዓት ኢትዮጵያ ገለ ተጋሩ ተላዒልና ከም ክንገብር ኢና ኣብ ኩናት ደገለመደ ይኣክለና ዕሸላት ኩናት ዘለና ኩናት መፃወቲ ዝገብርዎ ሰባት ኣሎ ብጣዕሚ ሓደገኛ እዩ ብጣዕሚ ሓደገኛ ብተኻለ መጠን ኩናት ከይህሉ እቲ ካልእ ንፖለቲካዊ ትንተኑ ንግደፎ ናይቲ ሓሳብ ተጋሩ ኣካል ናይዚ ምዕራብን ምብራቕን ዝበሃል ዘሎ ፖለቲካዊ ጂኦፖለቲካዊ ምንቅስቓስ መጋበርያ ክንከውን የብልና ንሕና ኩናት ኣይንደልን ይብል ኣሎ ኣነ ከም ኤርትራዊ ከም ኣፍሪቃዊ ኣብቲ ዞባቲ ኩናት ክህሉ ኣይደልን እየ ኩናት ይኣክል ውግን ዕግርግርን ፀገምን ይኣክል ኣብቲ ዞባቲ ካልኦት ምዕራባውያን ሓይልታት ገሊኦም ኣፅዋሮም ብምሻጥ ገሊኦም ድሮናቶም ብምሻጥ ገሊኦም ነዳዲኦም ብምሻጥ ይረብሑሉ ኣለዉ እቲ እዚ ህዝቢ ኣብዚ ዘሎ ግን ይዝረግ ኣሎ ስለዚ ነፍሲ ወከፍ ሰብ ብዘየገድስ እንታይ ዓይነት ዝሕርቕ ዘረባን ሕማቕን ይዛረብ ኣሎ ነቲ ዘረባ ነቲ ሓሳብ ብሓሳብ ኢኻ ክትገጥሞ ዘለካ ብሓሳብ ኢኻ ክተፍሽሎ ዘለካ ብረትን ኣርበጅን ታንክን ዘልዕል ምክንያት ክህሉ የብሉን ስለዚ ኣይ ኣግሪ ዊት ሂም ድሕሪ ሕጂ ብኩናት ክፍታሕ ዝኽእል ገምጋም ወይ ከዓ ብኩናት ክፍታሕ ዝኽእል ፀገም ክህሉ የብሉን ብዘየገድስ እንታይ ዓይነት ፀገማት ኣሎ እንታይ ዓይነት ፍልልያት ናይ ሓሳብ ኣሎ እንታይ ዓይነት ናይ ኣይዲዮሎጂ ግጥም ኣሎ እዚ ብሓሳብ ስነ ሓሳብ ብሚድያ ይክፍታሕ ዘሎ እምበር ኣብ ጣውላ ይክፍታሕ ዘሎ እምበር ብብረትን ብኣርበጅን ክኸውን ኣይግባእን ዝሓለፈ ኣብቲ ቦታ ኣብቲ ዞባቲ ዝፈሰሰ ደምን ዕግርግርን ይኣክል ክንብል ክንክል ኣለና ናተይ መልእኽቲ ድማ ኩሉ ግዜ ኣብ ቀርኒ ኣፍሪካ ጥራይ ዘይኮነስ ኣብ ኩሉ ኣፍሪካ ኣብ ካልእ እውን ውግን ዕግርግርን ክህሉ ኣይደልን እየ ንቐፅል ንእሽተይ ክንሰምዖ እሞ ወይ ዊል ሙቭ ቱ ቲ ኣናዘር ዋን ህዝብና መሊኡ ከይመዛበል ህዝብና መሊኡ ከይፀንት ኢና ክንገብር ዘለና ሱርናቶም ናይ ደገ ሓያላት ዓድታት እውን በዚ ኢና ክንረድኦም ዘለና ኩናት ክህሉ እዩ ብካሊእ መንገዲ ክኸውን ዘለዎ ስርዓት ካልእ ተደልዩ እውን ብካሊእ መንገዲ እዩ እዚ ኣይ ቲንክ ደጊምና ደጋጊምና ክንሓስብ ዘለና ካብ ኩናት ናብ ኩናት እንታይ ከም ንርባሕ ከዓ ዘይንፈልጥ ማለት ብዙሕ ሰብ ተናዲዱ ይፈልጥ እዩ ናይ ስርዓት ኤርትራ ሻዕብያ ኣብ ትግራይ ዘውፅሖ ነገር ብምሉ ተናዲዱ እዩ እዚ ማለት ግን ናይ ኤርትራ ጉዳይ ዘለዓለም ፃላእትና ኮይኑ ክነሩ እዮም ማለት ይኮነ ኣብዚኣ ሓንቲ ብዙሕ ግዜ ኤርትራውያን ጀኖሳይድ ከም ዝፈፀሙ ይዝረብ ኣሎ ሓደ ኣይ ሃቨንት ሲን ኤኒ ፕሩፍ ከም ኤርትራውያን ከም ዝፈፀሙ ሓንቲ ኣብዚኣ ግን ብዛዕባ ኤርትራውያን ንሕና ዘይንዛረቦ ፕሮፌሰር ኣስመሮም ክዛረብ ከሎ ክሰምዖ ኣለና እዚ እውን ኣካል ናይ ታሪክ ስለዝኾነ ወራር ከካይዱ ከለዉ ወያኔ ተሃንዲዶም እዮም ኣትዮም ተሃንዲዶም እቲ ተሃዲድ ሲ it was peculiar it was done with a passion that I don't understand ካበይ ዝመፀ እዚ ፓሽን እዚ ናይ 98 ክሳዕ 2000 ዝነበረ ኩነታት እዚ ቶም ጎስጓስ ምስቲ ናይ ካንቲ ካልእ ኢትዮጵያ ጎስጓስ ከተረኣዩ ከለካ ዶባ ናይ ዶብ ክትሕቶ ይነበረ ንኤርትራ ብምልእታ ድምስስ ኣቢልካ ስርዓት ናይ ትግራይ ኣብ ምትካል እዩ ናይ ትግራይ ኣብ ኤርትራ ምትካል እዩ ነይሩ ዕላምኦም ጥልቕ ኢልካ ክትሪኦ ከለካ ግና እቲ ቀደም ዝግበር ዝነበረ ቀደም ክሳብ ሕጂ ወረባ ዝግበር ዝነበረ ግፍዕታት ኩሉ ኣክኖሌጅ ገይሮም ብኡ መሰረት ምርድዳእ ኣብ መንጎ ክልቲኡ ህዝቢ ትግራይን ኤርትራን ክግበር ተኽኢሉ ፅቡቕ ከምቲ ኣብ ሳውት ኣፍሪካን ኣብ ሩዋንዳን ተገብረ ከምኡ ክግበር ኣለዎ ኤርትራ ከምኡ ከይገበርካ if you just sweep the crimes under the rug the crimes that they committed are incredibly ነይሩ ተሰሚዑ ዘይፈልጥ
قفعتات يتفصلوا بوياني أبي إرثا تقبله هذا كله شيء الجسم عواب زيا are we going to just sweep all that under the rug and say هو handle لنا حاجة I mean this is crazy you can't do that you have to confront people to the crimes that they committed and they have to acknowledge them and admit them and ask for forgiveness for them بحق تعرف إن هذا بحق عرق تتليو تزقات مصقمات ناي قدم كله تهزبي كقبلوك خلال بوغن إرترا بوغن إثيوبيا دحري تعرق خبر زغل بر شفافين كانت حق أيكوني زبل زلو نغطل حجي أب امباسوير از غبرو غبن اصيا في زخونه غبن نتن اسلام دق انستيو سبحالار تغاسي سومن سرايت إثيوبيا تغاسي سومن daily for months daily ساعات حمشته ناي دحر قطري اتقفت يحكم يهم تخدو اتقس برات كيتوها بتبيلهم كن سانجات تدريهم حيكم مفرار حيخونكم حيكم تخدو تغاسسوني لهم every day يمصو every day يمصوم اب قدم دقني ام قدم سبوتني شوعت سب on average شوعت سب غاسسون and it's documented أنا دوكيومنت قبل خنديس عرب بفيديو قد يحيان تنانستي مسكرناتي بن أمودة أجنا تنعبيتن بري تجاسسون كزارة الآن كما يحفري نوري تغير زلوا so I said okay ماما أمي نتبع عباينيرا أمونقول أنا جاها قد الله كزارة بخيلي إلى تني so I took her to Sweden with me حزاء خيدة قدمي UNICEF she gave evidence of what they had done you know was incredible thing كوف كيح مسكال فيديو تيب قد حنايتي انست زنغراني النتيجه صنا شفناينا نغبرني رات فيديو قرحوا لنا هيبيوم I just told them I'm not going to translate it find somebody to translate it just listen to it اليوم كيح مسكال سمعوا and they were horrified because I wasn't speaking on their behalf they were speaking for themselves حجي متاح مسكال بزخونه مقدي جنيفا خيده مس حلفتنا يتاح مسكال تزراريبه try to send somebody ناخذكم زوكل سب اب امباسادور سودي ليه because صدقكم دحر ليكم اي غبروني مزنغر زي سبنا راي غبروني كم عين نورم صراحه and so they managed they actually met with Isaias and with Meles Zenawi at different times and basically they were told توم إثيوبيان بأنا بيلكم هم تأتوا لهم كما حزنا يرلون تبطاي لهم توم إريتريان كاميرتنا يزي بأنا بيلكم هم تأتوا لهم بتن أتيوم مساتهم أتيوم مساتو بتعز أتوا لا someone the gang raping of women stopped تعذبت سلزلو تراي فزي اليوم they will have continued like this for indefinite حجي خمسة عينت جبن زفتسمه هزبسي حجي تقلبيتو أحواتنا نحنا قبلنا خلو we are not fools you know we know the history and we know it's fully possible for them to repeat it so this أركي خبها الكلام مس إثيوبيا بنورو خان أرقن خيلنا مس وياني جنا زجبروا جبنات كي تقبلوا خي أمنولو أركي خنقبلنا مبال أشنتي ريغرايت دالي لون زوجوا كارتال لك ونتن تابزو عباي تجراي مسانتايم جيرو كاب غندر چرما بيلوم كابولو چرما بيلوم كايرترا چرما بيلوم عباي تجراي أزياء زربازيا سمعكم الله ناتكم مدام تكبر بروفيسور أسمرهم مهوريو بعد عدمة أجايو سلازي نسو زبالو ترى زرباي كونن عب زربايو evidence هلني ناب UN ناب كيهم هسكال ناب كل بسي هي يبلالو سلازي أتوك دقاتمي كل نجار سبك فلتك خلالو مدام نتناتكم كنت قبرت خلو أنا سلازي وعالكو كمزة جيريلة نسأله قسكو سايكلني كم but this is history كم فلت لنا كلا أبز حلف قبل كله غلن كنا زرع أخواب زعبا أبتقراي زقاتما كنا تهدما نسمع إرتراويان وتادر اللو بنعمر حلافي أمون إذي فنفان فانو إذي بكع
بمول زنايم حرا سراوت والوقل والوعول إذا فانو زي مسي والكايت تولد تيم حرا أول كايت زنورو والكاتوت ينقركم الله والكاتوت قاتلهم وديهم ناطريهمنا كل زي قورنا نقر يلي يميلهم كنقركم زولني يزحلف لكم لله أنا كاتت زي قورنا نقر يلي والكاتوت هذه أشجر من بكا ناير ترى تدرج تليفون هم من تم محبرسة تليفونهم هم قالوا إلهم تمسيانكم ولك أتايهم وتدرجون دولوا لنا إلهم يبتسوهم لو ناخذ يبتسوهم سمح أنا زيادة لي أنا قدمون زيادة لي أنا بتاريخ انت هاي بلا سمعكم هذا اتزقاتم مبزحت غزي اب تግራይ በጽሑ ዝደጋጠመ ጀኖሳይድ ክዝረብ ከሎ ቀዳመይ ተዝጥቀሙላ ኩሉ ግዜ ኤርትራውያን ዝገበርዎ ግፍዕዮም ዝብሉ ግን ብላሎ እዚ ዊላም ዘረጋገጽኮ እቶም ወልቃይት እዮም ዝገብሩ ነይሮም ግፍዕታት ኤርትራውያን ግን ቴሌፎኖም ሂቦሞም ዝኾነ ተጋጢምኩም ንሕና ክንሕግዘኩም ኢና ደስ ዝረኸብዎ ከምኡ ክገብር ሕማቕ ዝረኸብዎ ወልቃይት ድማ ይከላኸሉሎም ከም ዝነበሩ ይዛረብ ዘሎ ምናልባት كتاب نوري ما يتعملوا نباهم يقطفقن and this is also one account تكال حقون قصي لغوز بالتعمي أنا بحق thank you يقول لهم همزة عينت thank you نمان دخلت قالس مسي خايلهم سي جنبارم زود قوم لو كنا قرب إذا فنفان نيرترا سراوت خمسي ليريامي خمسي عين زور ليريامي قاشي هنا رزة نمتى دي قاشي انتاي مالتي قاشي ولو عاي فلت اوي وريدو باب انتاي بلالو يقولو اتم حماقات وتادرات نولم كل جزي عراوت وتادر نولم صبوق غيرم لو ابزا ديسمبر سكابزا للا صبوق غيرم لنا يما ثانك يو وا فتغالون بمعالتون ساعاتون كوت كم زخلت حكي مفلاتن بقمقام نيدلي سلازي زن الريو زلنا انتاي قبريز فتن زلو خانه صلق زرق باسخ خمس ايكون كون جن اتزقبر زلو قبل الارتراويان قبل الارتراونات جن كلنا بمستو على كنريا كنكلالنا ناي مانم حما ناي مانم شجر سببا ايدلن يعني يقداس كبري تخبابير كايو انت نزخبرك خا تخبر زلك ابناي كالوت انترست ابناي كالوت هاجر ابناي كالوت ፖለቲካዊ ጉዳያት ይኻት አልቃታ ትንተለኻ ዝገጋይ ኤርትራውያን ኣብ ጉዳይ ናይ ትግራይ ዝኣቱ እንተሎ ድማ ብትሪ ይኹን ነው ዘይ መልከተካ ናትካ ጉዳይ ግበር ኤርትራ ብዛዕባ ኤርትራዊ ብዛዕባ ኤርትራ ጥራይ ካውን ዘሎ ስርሑ ኣብ ፖለቲካ ካውን ከሎ ካልእ ማሕበራዊ ድዩ ሓገዝ ድዩ አይ ሃቭ ኖ ፕሮብለም ወላ ንሶማል ሓገዝ ንሱዳን ሓገዝ ንኢትዮጵያ ሓገዝ ንትግራይ ሓገዝ ኖ ፕሮብለም ኣምላኽ ሓገዝካ ምሕጋዝ ፅቡቅ እዩ ኣብ ፖለቲካ ናይ ሃገራት ኣቲኻ ግን ትገብሮ ኣብ ውሽጣዊ ጉዳይ ናይ ሃገር ናይ ጻዕዱ ዝገብርዎ ዘሎ ይኣኽለና ነበልካ ኣፍሪካውያን ድማ መፂኻ ኣብ ናይ ካልኦት ጉዳይ ኤርትራውያን ድማ ኣብ ናይ ካልእ ጉዳይ ዝእቱ ምክንያት የብላን ካልኦት ኣብ ናትና ክኣቱ ከለዉ ድማ ከምቲ ዝግባእ ግብረ መልሲ ክንህብ ይግባአና ኣነ ብወገነይ ካብ ጅንዳሓር ከምኡ ክረክብ ከለኹ ግብረ መልሲ ክገብር ምዃነ ይደሊ እዚ ግን ፅልእን ገለን ስለ ዝኾነ ዘይኮነስ ነናትካ ሒዝካ እዩ ክብሪ for the sake of unity I can't sacrifice my identity ብሉ እንግሊዝ ንስለ ሕውነት ወይ ገለይልካሲ كبر ناتكا ويكا ناتكا ايدنتيتي ناتكا مننت كتقير ايتخلني خا سلازي منن ناتكا حسكا يكبر كونزلوي فقر كونزلو سو نزيا انا كنبل دليل لهم بليز نزي channel سبورت غبرو لايك غبرو شير غبرو ناتكم ريتو ناتكم حسابات كابز فله جيغا امتلو بهانات منغدي اب كومنت سكشن غدفنا بلكو نايلو مارساب زخوده نفس وقفنا كابزك مهارلون كابيلون دما جدلنا بلكو نايلو مارساب زخوده ጽጽምቦና ተመንሆክ ሰናበተኩም ቻው አገደስ ምዕባለታት አብዝዋን ከነስተብለሎም ዘለና መጀመሪያ ዓለምና ካብ ናይ ዶላርን ናይ ምዕራባዊ ዓለም ቁጠባዊ ዕብለላ ናብ ምብራቅ ገጻት ኸይዳላ ስለዚ አብዝዋን እዚ ገንዘብና በዶላር ይኹን ቢሮ ተቀሚጥ ዘሎ ቁሩብ ምናልባት ካብኡ ናብ ካል ዳይቨርሲፋይ ክንገብር ክንገደድ ኣለና ዝድማ ፈሊጥና አስተውዒልና በመንገድ ስቶክ ማርኬት በመንገድ ክሪፕቶ ክንገብር ከለና ውጽኢታዊ ክኸውን ይኽእል ካልኣይ ድማ زلنا تمرتي يكون فلتات دروس لزخونه عالمنا دما بقولت تغيير سلازلا نعو كنستغل استفل عليه ابزوان نمصاين كغلغلنا زغل فلتات كنوسد كن بقسالنا سلازي كوفي الكادك اسكام خات وصيتاوي كونن نعو كحجز زغل استفل عليه تمرت سلازلنا اتيكم تتقاموا لي بلاكم ثانك يو